ایڈوکیٹ، سپریم کورٹ ءِ وکیل ایں، تو آ ہم جنینانی حوالہ کار کنگا ایں، ما گیشیں جست کنیں۔ بندات ءَ ما تئی نیمگا رویں۔ جی۔ جنینانی دیما آہگ چنچو المی، اے بابت ءَ مئے شرپدار سرپدی بہ۔ اچو، درستاں چہ پیش ما تئی منتواراں، تو مارا ادا آہگ ءِ ٹھیک ہے، واسطہ یک موقع داتگ ات تو تاکہ ما وتی استیں حیالاتانا پبلک ءِ دیما آرت کت بہ کنیں۔ جی۔ تئی لک منت آں۔ چوش کہ مرچیگیں دور ءِ توکا، اے 21ویں، مطلب تئی استیں صدی ءِ توکا یا 21می کرن ءِ توکا زالبولانی جو ہما اہمیت یا ارزشت ہستیں، آئی ءَ چہ ہما ہستیں وترا ہچبر دور کرت نہ کناں۔ تو امید کناں کہ مطلب مئے پبلک جو ہستیں اے معاملاتاں سرپد بی۔ بلے بلوچستان اگاں ما وتی چاگرد ءَ بچاراں، بلوچستان ءِ توکا زالبولانا کہ انچو دیما استیں پاور کنگی ات، تنی وھدی تک آ کساسا ہما سر نہ بوتگاں۔ لہتیں تئی استیں ہما ڈویژن کہ ہستاں، آہانی توکا کمے باز کار بوتا، بلے بازیں مئے ڈویژنز ہستاں کہ آہانی توکا مزید کار کنگے ضرورت ہستیں۔ باز جوان۔ اشت جاوید اشرف کہ آ زالبولانی دیما برگ ءِ بابت ءَ گپا۔ شرپداراں، ما نہ گوشیں کہ بلوچستان ءَ جنکانی دیما آہگ باز بوتا، یونیورسٹیانی تہا، کالجانی تہا و اے دگہ شعبہ زندگی توکا ہوار انگو و یک ترقی بوگا ایں، بلے ما گوشیں ترقی یا دیمروی ترندا چہ ترند بہ بی، پرچہ کہ جنین ءِ اثرات چاگرد توکا زیادہ ایں، وتی فیملی توکا زیادہ ایں۔ آ اگاں دیما کیت ایں، وانندہ بی، آ کار کن، تو ایشی ءَ چہ اے دگہ مردم اثر زوراں۔ تو اے وڑا شرپداراں، مئے ہمے سرحال سرا ہم بندوکیں یک شخصیتے کہ آ وت ڈاکٹرے کہ پی ایچ ڈی ہم کتا، آ یک مثالے کہ بلوچستان ءِ توکا آسٹریلیا سڈنی یونیورسٹی ءَ، ویسٹرن سڈنی یونیورسٹی ءَ اودا پی ایچ ڈی کنگ و پدا ہمیشہ آئی ءِ موضوع ہم زالبولانی امپاورمنٹ ءِ سرا اسپیشلی۔ تو اے یک بلائیں چیزے، وت ہم ما ساری ءَ گوشت کہ سوشل ورک ڈپارٹمنٹ ءَ ایز اے استاد، چیئرپرسن وتی ہزمتاں پیلو کنگا ایں۔ آ وت یک مثالے بلوچستان ءِ حوالہ ما آئی ءَ یوز کنیں۔ بندات ءَ ڈاکٹر عمر ترا ما وش اتک گوشیں و تو وتی تعلیمی سفر ءِ بابت ءَ بگوش کہ تو وت ہم مثالے ہما جنکانی حوالہ کہ ما پروگرام کنگ ءَ ایں، تو وت ہم کسان عمری ءَ انچو پی ایچ ڈی کنگ و ادا سر بوگ، تو بے بابت ءَ سرپدی بے۔ بہت شکریہ مجھے اپنے اس پروگرام میں مدعو کرنے کے لیے، اور آپ نے جس موضوع کا انتخاب کیا ہے، اس پر بات کرتے رہنے کی ہمیں بے حد ضرورت ہے۔ جی۔ اس سے پہلے میں اپنے تعلیمی جرنی کے بارے میں آپ سے کہنا چاہوں گی کہ میں نے ساری ایجوکیشن بلوچستان سے ہی حاصل کی ہے، اور جو لوگ یہ کہتے ہیں کہ بلوچستان میں کچھ نہیں ہے، تو ہم نے یہ خود ڈھونڈنا ہے کہ بلوچستان ہمیں کیا کیا دیتا ہے۔ جی۔ ساری ایجوکیشن میں نے بلوچستان سے حاصل کی، بلوچستان یونیورسٹی سے ہی میں نے اپنے کیریئر کا آغاز کیا، اور اس کے بعد میں نے ایم فل بھی یہیں سے کیا، اور پی ایچ ڈی پرسیو کرنے کے لیے میں نے آسٹریلیا سے مجھے اسکالرشپس آفر ہوئے تھے۔ دو جنرس اسکالرشپس تھے، ایک تو اوپن میرٹ بیسس پہ یہ اسکالرشپ تھے، جی۔ آئی پی آر ایس اور اے پی ایس۔ ان اسکالرشپس کو لے کے میں نے اپنا آسٹریلیا میں پی ایچ ڈی کیا تھا۔ ایک بات میں یہاں ضرور کہتی چلوں کہ میرا جو اسکالرشپ تھا، وہ پاکستان سے یا پاکستان کے کسی بھی آرگنائزیشن سے اسپانسر نہیں تھا۔ وہ لوگ جن کو اسکالرشپ لینا مشکل لگتا ہے، میں ان کو سجیسٹ کرتی ہوں کہ جو آپ کا انٹرنیٹ ہے، یہ آپ کی بہت فل ریسورس ہے کہ آپ اس کو گھر بیٹھے یوٹیلائز کر سکتے ہیں۔ کئی انٹرنیشنلی یونیورسٹیز جو ہیں، وہ اسکالرشپس اناؤنس کرتی ہیں۔ جی۔ صرف اور صرف اس کے کرائٹیریا پر آنے کے لیے، اس میں جو کچھ چیزیں وہ ہم سے چاہ رہے ہوتے ہیں، اس کو فلفل کرنے کی ضرورت ہوتی ہے، اور otherwise it is not difficult to get the scholarship، تو anybody can attain it۔ باز جوان۔ جی شرپدار، پروفیسر ڈاکٹر عمر ظفر وتی تعلیمی یا سفر بابت گپ جا۔ تو لازم بلوچستان آئی ءَ تعلیم، علم حاصل کتا و ونتا و ڈگری گپتا و لازم دو اسکالرشپ ءِ رسگ ہم یک قسم سوبمندی و بلوچستان جنک حساب ءَ و پدا آسٹریلیا در ملک ءَ روگ و پی ایچ ڈی کنگ۔ تو اے وڑیں مثال باز ایں، بلے باید اے دگہ جنک ہم دیما بیاہاں ہمے وڑا تعلیمی سفر بی یا اے دگہ شعبہ زندگی توکا وترا ہوار بکناں، پرچہ کہ دیمروی ہما وڑا بوت کن کہ جنین ہر نیمگا کیاہاں۔ ہمے وڑا شرپداراں مجلس دیما روان انت تو مئے دگہ مہمان واجہ علاؤالدین صاحب نشتہ۔ واجہ علاؤالدین صاحب تو وت ہم سماجی کاراں ہوار ئے گوں، تعلیمی کاراں ہوار ئے گوں، وت سپریم کورٹ ءِ تو وکیل ئے۔ تو جنینانی کس بلوچستان ءِ حوالہ ترقی یا حدیا بوتا، من نہ گوشاں کہ نہ بوتا، بازیں جنکے یونیورسٹیاں ہستاں، کالجاں ہستاں، و پدا پی آئی اے آفیس بی یا این جی اوز بہ یا نرسنگ شعبہ بی، مختلف شعبہ زندگی توکا ہستاں، بلے چو انچو جنین نیستاں کہ انچو آبادی ہیں۔ تو اے بابت ہمیں شرف دار سرپد بی۔ مہربانی واجہ ڈاکٹر صاحب، تو بار مرچی دا شرف بخشت، یقیناً اے انتہائی قسم اہم موضوع ہے۔ ڈاکٹر صاحب موجودگی ءَ شاید ما جو احتیاط کناں کہ ڈاکٹر صاحب ایک ایکسپرٹیز ہے، اے معاملہ ءَ مزنیں ریسرچ ہے، است ماشاءاللہ مزنیں محنت ہے۔ تو ڈاکٹر صاحب وت یک انسپائرڈ، یک مثال میں جنی آدمانی واسطہ بلوچستان ءِ تہ خاص کر۔ جی۔ کہ یک جنی آدمی کہ محنت کا ایک کسے اسٹیج تک سر بی۔ سر، بلوچستان ءِ تہا مئے وتی یک مزنیں کوشش ہے کہ ما چونکہ شہ سماجی آرگنائزیشن تعلق داراں، شہ اسپیشلی سے بی ایس او ما تعلق داشتہ، یک اسٹرگل بوتا کہ بلوچستان ءِ تہا تعلیمی پڑ بہ بی یا کسے سماجی پڑ بہ بی یا معاشی، جنیں آدمانا موقع ایکول برسی کہ آ کسے معاشرہ ترقی ءِ تہا، بلے معاشرہ کسے دوئیں پہیانی سرا چلے، جنیں آدم دومی پہیہ ہیں۔ ہاں۔ یا اگر یک پہیہ بی لیکن معاشرہ چو گر و چیل ءِ سرا بی۔ جی۔ اگر دوئیں برابر چلن تو یہ ترقی سپیڈ بی۔ ہاں۔ چونکہ جدید دور ہے، مقابلہ سخت ہے اور وقت کم ہے۔ لہذا جنیں آدم ہے اور میل فیمیل ہے برابر کسے ایکول اسٹرگل معاشرہ دیمروی واسطہ انتہائی ضروری ہے۔ تو ایشی بابت ءَ سر مئے یک کامیابی بوتا کہ بلوچستان تہا چونکہ مئے سیٹ اپ قبائلی اور نیم قبائلی و نیم جاگیردارانہ اے سیٹ اپ ءِ وجہ جنیں آدم ءِ درآیگ شہ کسیں گسانی تہا یونیورسٹی لیول ءَ رہگ، چوشکہ ڈاکٹر صاحب شتا آسٹریلیا وغیرہ، تو اودا مئے واسطہ مشکلات پیدا بوتگاں ضرور، لیکن مارا سر یک مزنیں اچیومنٹ ءِ کامیابی 88 ءَ کہ ڈاکٹر صاحب کسے منسٹر ایجوکیشن کہ بوتگا، ڈاکٹر صاحب ءَ بلوچستان تہا primary education, especially female education ءِ سرا سک باز کار کو۔ جی۔ آئی تہا ورلڈ بینک ءِ یک مزنیں فنڈے ڈاکٹر صاحب ءَ را رستگا، ڈاکٹر صاحب ءَ کسے education structure, female education structure ءَ را پھیلائینت۔ تو کون ڈاکٹر صاحب ءِ گپ ءَ؟ ڈاکٹر مالک صاحب ءِ سر۔ جی۔ آ ٹائم ءَ کسے منسٹر ایجوکیشن ات۔ آئی ایشرا باقاعدہ بلوچستان ءِ گلی گلیاں کسے پرائمری ایجوکیشن ءِ اسٹرکچر جوڑ کو، ہرچی کہ شیلٹر اسکول اتاں، شیلٹر لیس اتاں، چیدا نوکیں اسکول پچ کرتاں، اپ گریڈیشن بوتاں۔ تو آ ٹائم بچے مارا مزنیں بیس رسید بلوچستان ءِ تہا کہ جنیں آدم فیمیل ایجوکیشن ءِ نیمگا اتاں۔ شاہی چی برکت ءَ مرچی کسے من سمجھیں کہ ہمے فیمیل انت یک مزنیں یک کمپٹیشن پیدا بوتا۔ جی۔ آ کسے فیلڈ ءَ انٹریز آئینی جو شریں پیمانے ءَ چو انسپائر کنگ ءَ مردم ءَ را کہ واقعی آئینی تہا یک ول ہست کہ آ کسے دیما اسٹرگل پہ کناں، معاشرہ چینا وتی کنٹریبیوشن ءَ مان پہ کناں گوں۔ جی، جی۔ تو لہذا مزید مشکلات ہست آئینی واسطہ مارا آ پیمانے ءَ کہ فیسلٹیز آنی اویل کنگی ضرورت ات، آ نہیں ہم، لیکن پدا بھی اے کسے حوصلہ افزا چیزے کہ مرچی کسے تو یونیورسٹی ءِ تہا برو، مئے لا کالج ءِ تہا تو برو، اے وقتی سر مئے خوش قسمتی ءِ گپے کہ مکران ءِ تہا صرف مئے اولی بیچ کہ شہ تربت کالج ءَ، لا کالج ءَ فارغ بوتا، جی۔ 35، ایٹ لیسٹ 40 فیمیل جنکاں کسے 35 ءَ لائسنس گپتا، جی۔ انرول بوتگاں۔ باز جوان، گیشیں جست کنیں، علاؤالدین صاحب، باز اہمیں گپ جنگا، خاص کر بلوچستان ءِ حوالہ جنکانی دیما آرگ، دیما آہگ اہم ہے۔ تو ایشی توکا مزنیں دیمروی بوتا و لازمی اے دیمروی ءِ اثرات پدا ایدگہ جنکانی واسطہ باں مثال جوڑ باں۔ لازم اے ہمے سلسلہ دیما روان بی، ما گیشیں جست وتی مہمان کنیں۔ جی، جاوید صاحب، تو چے سرپد بے کہ تو وت چے گندگا بلوچستان توکا لتیں گپ واجہ علاؤالدین صاحب ءَ گو کہ ہر شعبہ زندگی توکا استاں، خاص کر پیش زمانگا اسکول ٹیچر بوتگاں تو وت پائٹ آئے ٹریننگ ہم دیے، بلے مرچی ہر شعبہ زندگی توکا آہگا ہم۔ تو آہانی اڑ و جنجال اگاں بنیادی ہست آ چی آ تئی خیالا؟ چوش کہ علاؤالدین صاحب باز جوانیں وڑی ہستیں چیزاں دیما آرتاں اور میڈم ایریا انت کہ آئی سرا بلوچستان توکا چنو باز کاری کرتا۔ جی۔ ما ہستیں، مئے تعلق گوں ایجوکیشن ڈپارٹمنٹ ہیں، تو زیادہ تر ہستیں مئے جو ہستیں کار ذمہ داری گیشتر باں جی۔ کہ ما امپاور چون کناں زالبولانا اور زالبولان چون دیما کاراں۔ جنکوان تعلیم ءِ حوالے بچارے، انچو کہ علاؤالدین صاحب ءَ گو کہ ڈاکٹر صاحب ءَ جوانیں کار کرتا، مطلب یہ پائٹ بھی بنیاد اگاں بچارے 96 ءَ ہمائی ءَ جوڑ کرتا، ورلڈ بینک ءِ تھرو ءَ، ایشین ڈیولپمنٹ بینک ءِ تھرو ءَ۔ تو بازیں ادارہ جو ہستیں کمیونٹی اسکولز آ ٹائم کہ پچ کنگ بوتگ اتاں، کمیونٹی اسکولز ہم شریں جوانیں وڑے کار کرت تعلیم ءِ سرا۔ بلے ایشیں کہ ہمارا آ لیول ءَ کہ کار کنگی ات، اما تنی وھدی تک آ لیول ءَ کار کرت نہ کرت۔ اے وجہ چی ایں؟ مستریں وجہ ایش ایں کہ ہمے ہما کہ رورل ایریاز ہستاں، جو ہما گوشن اش کوچہ علاقہ، تے کوچگانی توکا مرچی ءَ تک ٹھیکیں گرلزانی ہائی اسکول فنکشنل نہ ایں۔ اگاں یکی کسانیں نی داتا آ ہستیں تحصیل لیول ءَ، آ فنکشنل نہ ایں۔ اگاں پرائمری ہستیں، آ ہم فنکشنل نہ ایں۔ اے دوران توکا چیزے مطلب ہستیں ہنچیں کار کنگ لوٹی کہ اما ہمے اسکول کہ ہستاں مئے کرا موجود آں، آہانا ما جنڈر فری اگاں بکناں، من گوشاں کہ بہتر رزلٹ کیت۔ چوش کہ تئی بالگتر مکران توکا ایک گرلز اسکول ہی نہیں بلکہ جنڈر فری اسکول ہی۔ بوائز، گرلز یہ جو وانگا ایں، بہترین رزلٹ آئے گئے۔ دومی نیمگا تئی ہستیں، اگاں ما بچاراں، تئی ہوشاب توکا انٹر کالج جو ہستیں، ہنو منی سنگت ہمودا آ گوشگا انت کہ تقریباً ہوشاب توکا ہمے 400 گونڈو جو ہستیں انرولڈ آ فیمیل آں۔ مطلب جنکو آں۔ جی۔ ٹھیک ہے، آن توکا میلانی تعداد کمتر اور فیمیلانی تعداد زیادہ تر ایں۔ تو اے درگت اش کہ مارا مزید ہنچیں انیشیٹو زورگی انت کہ ہمے گونڈو آنا ٹھیک ہے، زیادہ سے زیادہ مواقع دئیگ بہ بیت۔ آ اسکول بہ بنت، ہما جگہ کہ اسکول نہ بنائینتگاں، بلڈنگ جوڑ نہ کرتگاں، تئی انچیں کوچہ تحصیل ہستاں، جیسے کہ من ترا گچکے مثال بدیں، یا من ترا نوکنڈی مثال بدیں، یا من ترا ہستیں ادا نصیر آباد، جعفر آباد یا جھل مگسی یا تئی ہستیں صحبت پور ایریا مثال ہم بدیں۔ ہنو شانی ایجوکیشن ریشو جو نصیر آباد ہے، گوستگیں سینسس اگاں بچاراں آخری رینک آئیں، ریڈ لائن توکا ایں۔ مطلب نبوگے برابر ایں۔ حالانکہ میل تو باز درتکگاں۔ ریڈ لائن وجہ فیمیل ایجوکیشن نبوگے۔ جی، باز جوان۔ تو اے حوالے مارا مطلب کار کنگ لوٹی۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں چاروکاں، ما جنینانی دیمروی خاطرہ، امپاورمنٹ واسطہ، ایجوکیشن والا گپ و تران کنگا ایں۔ مئے سے مہمان اہمیں نقطہ دیم آرگاں، تو لازم باید وتی چکاں، وتی جنکاں ایجوکیشن نیمگا برے، گوار دروشماں جنک تو تعلیمی ادارہ ہم ہستاں، اہم اسکالرشپ ء انچو گپ بو، نیٹ ء درائیں چیز اویلیبل آں، ہستاں، تو آہاں چہ باید پائدہ چست کنگ بہ بی۔ ڈاکٹر، مطلب جو گوں تو جستے کہ خاص کر بلوچستان ء جنینانی امپاورمنٹ ء دیما ہر چی، چون ہر جاگہ ضرورت ہستیں، بلے بلوچستان ء زیادہ مطلب ضرورت ہے، پسماندگی ہستیں، تو یہ بابت ہمیں شرفدار سرپد دیں۔ بالکل آپ نے صحیح کہا کہ بلوچستان میں خواتین کی امپاورمنٹ کی باقی جگہوں کے نسبت سب سے زیادہ ضرورت ہے۔ مگر اس بات کو سمجھنے کے لیے کہ امپاورمنٹ کی کیا اہمیت ہے، میرے نزدیک تو بلوچستان میں خواتین کی امپاورمنٹ جو ہے وہ ہماری بلوچستان کی ڈیولپمنٹ کا ایک کارنر سٹون ہے۔ ہم خواتین کو گھروں میں بٹھا کے یہ بات کر ہی نہیں سکتے کہ ہم ترقی کر پائیں گے کسی بھی فیلڈ میں یا کسی بھی سیکٹر میں۔ بات یہ ہے کہ ہم یہ سمجھتے ہیں کہ امپاورمنٹ ایک ایسی ٹرمینالوجی ہے جو شاید جو میل جو ہے اس کی جو رائٹس ہیں ان کو کہیں لینے کی بات ہے، حالانکہ اس طرح نہیں ہے۔ امپاورمنٹ کا سمپل اور آسان مطلب یہ ہے کہ آپ کسی فرد کو اس قابل بنا دیں کہ وہ اپنی زندگی کے فیصلے اپنی سمجھ بوجھ کے حساب سے اس طریقے سے لے سکے کہ وہ دوسروں پر ڈیپینڈنسی کم ہو جائے اس کی۔ اور اسی طریقے سے امپاورمنٹ کا مطلب یہ بھی نہیں ہے کہ کوئی خواتین جو ہیں وہ اتنا آگے بڑھ جائیں کہ وہ اپنی فیملی کو یا اپنے جو ٹریڈیشنز ہیں ان کو ڈس اون کریں۔ یہ امپاورمنٹ نہیں۔ امپاورمنٹ ہمیشہ جو ہے وہ اس انوائرمنٹ کے حساب سے ہی لوگوں میں آنی چاہیے اور آتی بھی ہے۔ صرف اس کی ضرورت یہ ہے خواتین کو آج کہ وہ اپنی اہمیت کو، اپنے جو ان کے ٹیلنٹ ہیں، کیونکہ ہم بلوچستان میں حقیقت میں پوٹینشل بہت ہے۔ خواتین بے شک سلو پیس سے آگے آ رہی ہیں، پر آ رہی ہیں۔ ہمارے پولیٹیکل سائیڈ میں بھی دیکھ لیں، ہمارا ایجوکیشن سائیڈ ہے، میڈیکل کی فیلڈ ہے، یہ ہمارے ساتھ بیٹھے ہوئے ہمارے ریسپیکٹڈ جو لائر ہیں، یہ بتا رہے ہیں کہ ایک بڑا نمبر جو ہے وہ انرولمنٹ میں آ رہا ہے ہمارے پاس۔ تو صرف اس کے لیے ضرورت اس بات کی کہ خواتین کے تو جو اوور آل جو ہمارے جو میل کا ایٹیٹیوڈ ہے اس کو پازیٹیو ہونے کی ضرورت ہے، تاکہ ہم اپنے میل کاؤنٹر پارٹس کی، ان کی سپورٹ کے بغیر آگے نہیں آ سکتے۔ اور امپاورمنٹ تبھی ہوگی جب جو دونوں جو میل اور فیمیل وہ ایک دوسرے کو سپورٹ کریں۔ ان کی سپورٹ کرنے سے اس کا فائدہ کسی ایک فیملی کو نہیں ہوگا، بلکہ اوور آل پورے پروونس کو ہوگا اور ان جنرل جو ہے وہ پوری کنٹری کو ہوگا۔ جب ہم یہ کہتے ہیں ایک طرف کہ ایک خاتون کی جو ہے وہ ایجوکیشن پوری فیملی کی ہے، تو ایک خاتون کی امپاورمنٹ جو ہے پوری نیشن کی امپاورمنٹ ہے۔ باز زبردست۔ گوما ساڑی انت شاری بابو کہ آئی تعلق ایڈمنسٹریس ہیں، گورنمنٹ گرلز ہائی اسکول تمپ ءَ، ما آئی ءَ گیشیں جست کنیں۔ السلام علیکم شاری بلوچ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی۔ السلام علیکم۔ جی شرپ داراں، مجلس ءَ ما دیما بریں۔ پدا ما گوشیں کہ آئی دوبارہ بلے فون بکن تو پدا ما یہ گپاں شما پروگرام ہوار کنیں گوں۔ جی، علاؤالدین صاحب، انچو کہ یک مزنیں پیشروئی دیمروئی بوتا وتی جاگہ، تو گیشتر چے اڑ و جنجالاں سرپد بے، سرکاری حوالہ اویئرنس ہم ضرورت است۔ بلوچستان ہر معاملہ بھی، ہیلتھ بھی یا ایجوکیشن بھی یا زندگی کجا بھی شعبہ بھی، من چاہتا سرپدی، انچو کہ مئے پروگرام مقصد ہمیش ایں، اے چیز سخت ضرورت است۔ تو اے بات تو شرپ دار۔ سر، ایشی تہا ما یک دو چیز ترا انفارم کنی کہ بچہ، فیمیل ءَ را دو سے چیزانی ایشوز ہستاں۔ یکی وہ ہمیں شمے کسے معاشرہ تہا انسیف ہر کس محسوس کن، ای سیفٹی ایشوز کس ہستاں۔ ایشی واسطہ سر مئے دا قانونی پروٹیکشن وومن پروٹیکشن امینڈمنٹ ایکٹ 2005 اور وومن پروٹیکشن ایکٹ 2006۔ پدا 18ویں ترمیم ءَ بعد کہ اے کسیں سبجیکٹ صوبائی جوڑ بوتا، ایشی ءَ کسیں women protection act, against harassment act 2016۔ جی۔ بلوچستان کسے ہم وتی آئین سازی کرتا، ایشی باقاعدہ ایشی سزا و جزا است۔ Harassment at work place, harassment through family members, harassment, مطلب مختلف شکل کہ فیمیل ہراسمنٹ خطرہ کہ بوتا۔ عزیز صاحب، وتی گپا برجا بدار۔ سر۔ ما فون آ۔ السلام علیکم شاری۔ السلام علیکم۔ منی لا نیٹورک کے مسئلہ ہستیں، آواز توار نیاگا ایں کہ ما بحث و تران کنگا ایں وومن امپاورمنٹ حوالہ کہ بلوچستان حوالہ کہ چے وڑے جنجال ہستاں۔ واجہ علاؤالدین صاحب ہم گپ جنگا ایں و اہمیں نقطہ خاص کر قانونی حوالہ کہ لہتے ایکٹ پاس بوتا، اے حوالہ کہ زالبولاں تعلیم حسابا یا ایندگہ شعبہاں توکا آرگ و آہاں دیمروی دیگ واسطہ تو لازم اے حوالہ سماجی این جی اوز بباں یا سرکاری ادارہ بباں، اے درستاں کار کنگ ءِ ضرورت است۔ شرپداراں، ہمے وڑا بحث و تران بوگا انت۔ علاؤالدین صاحب، تو گپا بجن۔ سر، ما ہمے گپ جنگا دوں کہ چونکہ فیمیل پروٹیکشن ایکٹ کہ جوڑ بوتا، آئی مقصد مستر ہمشیں کہ آرا انکریج بکن۔ آ اے فیل بکن کہ آ کجا کہ کار کن، یا آ لوگے توکا، یا کسیں وومن چنے وائف یا کسیں ورک پلیس رو کار کن، آ کسیں یا ایجوکیشن ادارے ہیں یا کسیں آرگنائزیشن تا انوالو بی، آ پروٹیکٹ بی۔ تو آئی واسطہ سر اویئرنس ایشیں کہ اگر بالفرض خدا نخواستہ کسے جنی آدمی فیمیل ہے، آ کسیں ہراسڈ بی، تھرو فیملی آرا پریشرائز کن، آرا کسے ایجوکیشن اداری، آئی واسطہ دگہ مشکلات پیدا کن، یا ورک پلیس آرا، آ پوری صورت آ کسے علاقائی مجسٹریٹ کے میں استاں، آ پوری صورت وتی اپلیکیشن دات کن وہاں پہ، یا نیئرسٹ پولیس اسٹیشن کے استیں، آ مرچاں دگہ کسے نوکیں سر ڈیولپمنٹ ہے کہ میں اسپیشلی مکران آ، کوئٹہ چہ بعد اولی دومی وومن پولیس اسٹیشن جی۔ ما تربت ءَ پچ بوتا، مکران ءَ۔ تو آئینی واسطہ ای بلائیں قسم یک سپورٹ ہے کہ اگر آئین مشکلاتی بیا پوری صورت وتی رپورٹ ءَ اودا دات کنا۔ تو اودا لا کسے یکدم ان ایکشن بی، آرا کسے پروٹیکٹ کا۔ ایشی مطلب صرف ہمیشیں کہ فیمیل آرا پروٹیکٹ تو بکنا، آ کسے درکے انکریج بی، آ درسیں چیزاں انوالو بی۔ آئی کسیں ایجوکیشن ہم کسیں دیما رو، بزنس ہم دیما کے، آ سیاست ہم دیما کے، اور سماجی کارنت ہم دیما کے۔ تو آئی ایکٹیو رول ءِ وجہ چہ کسیں آ انسپائر بی، آرا پروٹیکشن کہ تو دیئے۔ اے ریاست ءَ بالکل اشی بندوبست کرتا، آ وتی کجا کہ آرا کمپلین بی، پوری صورت علاقائی سیشن جج بی یا مجسٹریٹ بی یا نیئرسٹ پولیس اسٹیشن بی، آ وتی کسیں اپلیکیشن ءَ پوری صورت زبانی یا تحریری بدنتے، انشاءاللہ آئی کسیں پوری صورت۔